ассалому алайкум бинандагони гиромӣ, нашри навбатии барномаи ахборро бо баррасии муҳимтарин мавзӯъҳо манзури шумо мегардонем. қарзи умумии истифодабарандагони қувваи барқ аз ширкати саҳомии холдингии кушодаи барқи доҷик зиёда аз 2 миллиард сомониро ташкил медиҳад. Сари вақт пардохт нагардидани маблағи қувваи барқ ва рӯёндани он имрӯз ба мушкили асосӣ табдил ёфтааст. пардохт нагардидани маблағи қувваи барқи истифодашуда ва сарфакорона истифода бурдани он қарзи шаҳрвандӣ аст ва аз сокинон маданияти баландро талаб мекунад. Нуриддини Қурбон ва Меҳрӯзи Ҷумъа гузориш медиҳанд. طبق معلومات شماره مشتریان استفاده برندگان قوای برق در جمهوری تاجیکستان به 1,500,000 نفر رسیده است. سر وقت پرداخت نشدن حق قوای برق استفاده شده از جانب بعضا کارخانه های صنعتی، تشکیلات و اداره ها امروز به مسئله داغ روز تبدیل یافته است. در موسم تابستان استفاده برندگان اساسی قوای برق پایگاه های آبکشی به حساب می روند که قرض زیرساختارهای اگنتی بهداشت زمین امروز زیاده از 160 میلیون سومانی را تشکیل می‌دهد. به حالت یعنی 1 ایول سال 2018 قرض عمومی کارخانه‌های زیرتابع اگنتی بهداشت زیاده از 160 میلیون سومانی را تشکیل می‌دهد. کارخانه‌های ساحه کشاورزی یعنی زیاده از 170 میلیون سومانی، ساحه آب و کارریزی زیاده از 40 میلیون سومانی، ساحه بودجه زیاده از 60 میلیون سومانی یعنی قرضدار میباشند. نوواسطه ما نسبت همین قرضدارها چاره‌های ضروری اندیشیده شدیم. طبق اطلاع مسئولان ساحه در 6 ماه سال 2019 جمع‌آوری حق استفاده قوای برق در مجموع 90% را تشکیل داده است که این نظر به همین دوره سال گذشته زیاد میباشد. در این دوره پرداخت قوای برق از حساب اهالی به 92% برابر گردیده است. باید امروز رهبران کارخانه‌های صنعتی، تشکیلات و مؤسسه‌ها و دیگر طبقه جامعه نسبت به پرداخت سری‌وقتی قوای برق استفاده شده بی‌توجهی ظاهر نکنند. سال به سال زیاد شدن قرض از حساب قوای برق به سیستم انرژتیکی کشور تأثیر منفی می‌رساند. ما در 6 ماه 2019 زیاده از 1,276 میلیون سومانی مبلغ جمع‌آوری نمودیم و حساب اهالی باشد زیاده از 537 میلیون سومانی که این متناسباً عمومی 271 میلیون و حساب اهالی باشد زیاده از 200 میلیون سومانی نسبت به همین دوره سال 2018 زیاد می باشد. یعنی ما در 6 ماه سال 2019 به زیاده از 1227 مشتریان قرضدار ادعا به مبلغ 93 میلیون سومانی پیش نموده. از این حساب 29 میلیون سومانی جمع‌آوری نمودیم. به مقامات پروکراتور باشد 98 موادها به مبلغ زیاده از 36 میلیون سومانی یعنی از جانب پروکراتور نسبت رویاندن 20 میلیون سومانی 54 اجزای دواگی به سودها سپرده شدند و از حساب سودها باشد 25 اجزای دواگی به مبلغ زیاده از 16 میلیون سومانی یعنی با فایده شرکت سهامی خالدینگ کشاورزی بختیاری حل کرده شد. پرداخت و جمع‌آوری مبلغ قوای برق استفاده شده یک جانبی مسئله باشد، صرفه‌کارانه و مقصدناک استفاده کردن آن پهلوی دیگر. ترقیات، پیشرفت و رشد روزافزون جامعه روز تا روز طلبات را با قوای برق بیشتر می‌گرداند. باید اهالی از تجهیزات برقی کم مصرف زمانوی استفاده نمایند. در صورت صرفه‌کارانه و مقصدناک استفاده کردن برق با اسباب‌های کم مصرف در آن صورت به بودجه هر عائله و دولت منفعت خوبی اقتصادی می‌رسد. از جانب شرکت سهامی خالدینگی کشاده برق تاجیک برای پیشگیری تلفات نیروی برق تدبیرهای ضروری اندیشیده شده در شهر و ناحیه‌ها و ولایت‌ها حسابکنک‌های معاشر برقی نصب کرده شده است. ما در سال 2018 7500 حسابکنک‌های معاشر اینتלקטואלי الکترونی یعنی دسترس نمودیم که یعنی به شبکه‌های برقی تقسیم نمودیم و عین حال ما تصمیم گرفتیم که در نوبت اول همین حسابکنک برقی در مرکزی شهر و ناحیه‌ها یعنی پیوست شدن. عین حال زیاده از 4500 عدد این حسابکنک‌ها رو ما پیوست نمودیم. یعنی چطور گفتیم این به ما امکان میداد که همین برقی که ما از ایستگاه تا ایستگاه ترانسفر و ایستگاه ترانزیت تا یعنی مشتری آخران یعنی ما تلفات برق رو درست معین میکنیم و برای باز کم نمودن اون چاره‌های ضروری رو میاندیشیم.
сарфакорона истифода бурдани нерӯи барқ ва пардохти саривақтии ҳаққи истифодаи он нишонаи маданият ва масъулияти баланди шаҳрвандии ҳар сокини кишвар буда кори муназзами шабакаҳои барқӣ ба он вобаста аст. ғайримақсаднок истифода кардани нерӯи барқ ва талафоти он зарар ба буҷаи давлат ва ҳар хонадон аст. Нуриддини Қурбон, Меҳрӯзи Ҷумъа, Убайдуллои Сайвалӣ барои барномаи ахбор. дар ноҳияи Фархор корҳои сохтмонӣ дар 72 иншооти таъиноти гуногун идома дорад. Тибқи нақша то моҳи сентябри соли равон бояд 8 иншоот мавриди истифодабарӣ қарор дода шавад. аз рафти тадбирҳои бунёдкорӣ дар ноҳия гузориши Сайҷафари Маҳмадалӣ ва Хуршеди Нодирхон. дар ноҳияи Фархор бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон, мақомоти иҷроии маҳаллӣ, ҳокимияти давлатӣ, ҳамкорӣ бо шарикони рушд ва ҷалби соҳибкорони маҳаллӣ корҳои ободониву созандагӣ бо вусъат идома дорад. барои ташкили ҷойҳои нави корӣ, пешрафти вазъи иқтисодиву иҷтимоӣ ва беҳтар намудани вазъи инфрасохтори деҳот дар доираи ин тадбирҳои ободонӣ бахшида ба истиқболи ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ва нақша чорабинии мақомоти иҷроии маҳаллӣ ва ҳокимияти давлатӣ оид ба солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ ва иҷрои нишондодҳои паёми пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон оид ба дастгирии фаъолияти соҳибкорӣ ва татбиқи барномаҳои давлатӣ имрӯзҳо дар ноҳия сохтмони зиёда 60 иншооти нав дар соҳаи гуногуни хоҷагии халқ идома дорад. طبق نقشه چوربینی مقامات اجرایی حکومت دولتی ناحیه 324 عدد انشاءات ها به نقشه گرفته شدند که در 6 ماه سال 2019 علاقه 62 عدد انشاءات ها پورا ساخته مورد استفاده قرار داده شدند و در 72 انشاءات دیگر کارهای ساختمانی ادامه دارد. ما تصمیم گرفتیم که تا ماه سپتامبر سال جاری 8 عدد انشاءات دیگر رو ساخته مورد استفاده قرار دهیم. از جمله انشاءات ذکر شده عین حال در جماعت دهات 20 سالگی استقلال دولتی نوحیه ساختمان مرکز خدمترسانی استقلال عبارت از سرتراشخانه، کاشانه حسن، داروخانه و مغازه فروش مالهای نیاز مردم که از جانب صاحبکاران محلی بنیاد می‌گردد در مرحله انجامیابی قرار دارد. تالار ورزشی بالا پوشیده نزد مؤسسه تأسیسات منظم رقم 16، کارگاه استحصال بامپوش‌های متالی و ورقه‌های پلاستیکی، کارخانه دوزندگی با تأسیس 40 جای نویکاری، تالار ورزشی، 2 مرکز سلامتی و بینای فیلیال مرکز تعلیمی کلانسالان تاجیکستان نیز تا ماه سپتامبر سال روان طبق لایحه مورد استفاده قرار داده می‌شود. در ناحیه امروزها ساختمان 2 مؤسسه نوی تعلیمی در نزد 12 مکتب بنیاد صنفخانه‌های ایلاوگی، در جماعت شهرک فرخار ساختمان بینای 50 شانه استقامتی، در 9 جماعت دهات بنیاد بینای نوی اساسیت استفاده برندگان آب و به 60 انشاءات صاحبکاری با وسعت ادامه دارد. با اقدام صاحبکاران در قطار انشاءات تعییناتشان گوناگون برای دستگیری رشد ساحه انشاءات نو در ساحه معارف و ورزش نیز جریان داشته در نزد بینای پیشترهای مکتب رقم 15 ساختمان یک تالار ورزشی بالا پوشیده آغاز گردیده است. با دستگیری مقامات اجرایی حکومت دولتی ولایت ختلان نیز در نزد مکتب رقم 28 ناحیه بینای نو برای در یک بس به تحصیل فرا گرفتن 320 نفر خواننده و در جماعت دهات فرخار برای ساختمان باغ و تالار فرهنگی عبارت از 300 جای نشست اساس گذاشته شد که انشاءات مذکور تا سال 2021 باید با تامین شرایط ضروری بنیاد و مورد استفاده قرار داده شود. давоми 6 моҳи соли равон дар Тоҷикистон 12549 ҳолати ҷиноят аз ҷониби мақомоти ҳифзи ҳуқуқ ба қайд гирифта шудааст. аз ин нишон дод бештари ҳолатҳоро дуздӣ ва қаллобӣ ташкил медиҳад. Зульфия Раҳимзода гузориш омаданамудааст. таассуфовар аст ки дар 6 моҳи соли равон нисбати соли гузашта 67 ҳолати ҷинояткорӣ зиёд гардидааст. дар умум бошад нишондоди баланд миёни ҷинояткориҳо дуздӣ аст ки шумораи он то моҳи июл 2945 ҳолатро ташкил медиҳад. ҳолатҳои дигари ҷинояткориҳо инқалобӣ, одамкушӣ ва суиқасд ба он, гардиши ғайриқонунии силоҳ, воситаҳои нашъадор, савдои одамон ва роҳзанӣ мебошад. بیشتر جنایت دزدی در بین اهالی به قید گرفته می شود و بعدا جنایت‌های اواشی نسبتاً زیادتر است و بیشتر جنایت‌ها در همین سمت است و جنایت‌های سمت قلابی هم 48 حالت آدمکشی و سوءقصد به آن، همچنین قصداً رساندن ضرر وزنی به سلامتی 62 حالت، تجاوز به ناموس 20 حالت، راهزنی 14 حالت، سودای آدمان 10 حالت، غارتگری 74 حالت، اوباشی 541 حالت، قلابی 1890 حالت، گردش غیرقانونی سلاح 19 حالت، دزدی 2945 حالت
چون که گفتیم که زیاد شوی در این سمت به قرار گرفته شده است. گردش غیرقانونی به استوای نشأه‌دار 302 حالت و دیگر جنایت‌ها. ошкоршавии ҷинояткориҳо дар соли равон 83.5%-ро ташкил медиҳад. ин нишондиҳанда дар соли 2018 82%-ро ташкил дода буд. дар замони муосир ҷинояткорӣ аз ҷумла ҷинояткориҳои махсусан вазнин ба монанди савдои одамон, куштор, гардиши ғайриқонунии силоҳ ва воситаҳои нашъадор домани фарох ва густурда дорад ва то рафт тамоилҳои нав пайдо мекунад. ҷиноятҳои дигар ба монанди дуздӣ ва қаллобӣ ки бештар дар ҷомеаи имрӯзаи ҷумҳурӣ ба қайд гирифта шудааст, аз надоштани ахлоқ, қаноат ва одоби инсонӣ, сатҳи пасти тафаккур ва огоҳӣ надоштан аз маърифати ҳуқуқист. дар баробари назорат кардан инчунин баланд бардоштани маърифати ҳуқуқии аҳолӣ ва пешгирӣ кардани ҷинояткорӣ зарур мебошад. дар қатори кормандони вазорати корҳои дохилӣ ҳар як шаҳрванд бояд бетараф нагирад дар пешгирӣ ва ба субот дар ҷомеа саҳми худро дошта бошад, чун агар мо бетарафӣ кунем, бетарафӣ хид душманӣ аст. дар содир намудани 12549 ҳодисаи ҷиноятӣ шумораи